دروت و درہبات شرپند چار و گوشداروکاں، من اسحاق خان۔ شرپند جاگہ نشتے وش درا سلامت بات ات، امروز بہار بات ات۔ شرپند مرچی ما گپ جنیں جی آر ملا و آئی ءِ شعری بالاد ءِ بارہا کہ جی آر ملا ءِ شاعری ءَ شما درست زانیں، شما کہ ہستیں ونتا در برتا۔ مرچی کہ ما ادا نشتگاں، جی آر ملا ءِ کہ ہستیں یات ءَ تو بوش۔ نو جست اے ودی بیت کہ جی آر ملا ءِ یات ءَ اے مراگش ءَ ما پرچہ برجمینگاں و پرچہ جی آر ملا ءِ باروا گپ جناں؟ آیا مئے چاگرد ءِ تہا چہ جی آر ملا ءَ مستریں مردم نیست؟ بزنس مین، سیاستدان، سیر و ازگار، بیوروکریٹ، لکھ پتی، کروڑ پتی، ارب پتی، بلے جی آر ملا ءِ باروا ما پمیشکا گپا ہیں کہ جی آر ملا یک شاعرے و زندگیں چاگردانی تہا شاعرانی قد و بالاد چہ زند ءِ ایدگہ پڑاں سیالداری داروکیں مردماں بلند و بالا انت۔ چون بلند و بالا انت؟ اے ردا من وتی گپ ءَ کمے شایگان کناں۔ چونکہ من وت بلوچی ءِ یک نابود و نزانتکاریں شاعرے آں۔ کمو شاعری ءِ جند ءِ ارزشت ءِ باروا گپ جناں۔ و اگاں شما منا کہ استیں اجازت دئے، کمو تاریخ و راجدپتر ءِ زیداں شمارا یک سیل و ندارگے پرمایاں۔ دوستاں، شاعری ءِ کہ استیں بنچمگ آ شعر، اے باروا من پیسرا ہم گپ جتا۔ ایشی مانا و بزانت یک چیزے ءِ باروا زانگ و سرپد بوگ۔ بلے اگاں شاعری ءِ جند ءِ گالبند ءِ حساب ءَ چارگ بہ بیت، تہ شاعری ہمائی ءَ گوشنت کہ گوں یک ارادگی ءَ گوشگ یا نبشتہ کنگ بیت و ہمے شعر بنی آدمی جوزگ و مارشتانی پدگیر بنت و یک ویلے و واقعہ یے نیمگا زانگ ءِ اشارگا دئینت۔ چوش بوت کنت کہ تو یک ندارگے یا ویلے دیست و ہما ویل و ندارگ تئی دل ءِ سرا نقش بوت و پدا ہمے ویل و ندارگ لبزانی دروشما درشان بہ بیت۔ ہمے اثر ءِ درشانی ءَ چے گوشنت؟ شعر۔ شعر تعبیرے، خیالے، پمشکا لکھانی حسابا انچیں گپ استنت کہ شعر نہ انت۔ دنیا ءِ کواس و زانتکاراں شاعری ءِ باروا جتا جتا وتی ہیال و لیکہ درشان کتگ انت۔ ہومر کہ دنیا ءِ اولی شاعر منگ بیت، آ شاعری ءِ تاگت ءَ یک ابرمی و الہامی تاگتے لیکیت و آئی ءَ را گوں دیوتاہاں ہمگرنچ کنت۔ ہومر ءِ ہیال ءَ شاعر ءِ اصل کار زمین ءِ شومگ انت، بلے گوں آئی ءِ ننگار ءَ ہرچی کہ چہ زمین ءَ در کیت، آ سہرے جوڑ بیت۔ شاعری یک انچیں ساچشتی کارے کہ انچائیں چیزانی بستار ءَ ودینیت و آہاناں گیشتر زیبدار و جلوہ ناک کنت۔ عرباں چہ وتی بنداتی دور و زمانگاں گوں شاعراں حب و واہگ بوتگ۔ عرباں وتی بنداتی دور گوں بدوئی ءَ گوازینتگ، بزاں جنگل ءَ گوازینتگ، گیابان ءَ گوازینتگ، ہر نیمگ ءَ ریگزار، آسیں روچ، ترندیں گوات، درپشوکیں ماہ، بچکندوکیں استال، دلبریں سہب، خماریں بیگاہ، ہر روچ آہانی چمانی دیم ءَ زیب و براہ بوتگ انت۔ ہمے رنگ ءَ عرب شاعر ءَ وتی ابرمی چاگرد ءِ تہا زند گوازینان ءَ وتی باہند و مارشتانی درانگازی و درشانی گوں شعراں کت۔ اگاں ما ہما زمانگ ءِ عربی شاعری ءَ بچاریں تہ باز پر اثر ایں و وتی ابرمی رنگ ءَ ایں، چو کہ آ زمانگ ءَ گیشتر شاعراں وتی ٹک و قبیلہ ءِ ستا و توسیپ ءَ شعر گوشت۔ وتی وتی ٹک ءِ، وتی قبیلہ ءِ شان و شرف ءِ گیش کنگ ءِ ہاترا دگہ دگہ ٹک و قبیلہ و تمنانی شاعرانی پسو ءَ شعر گوشت۔ پمشکا عربانی کرا شاعرانی قدر و کہ استیں بستار مزن ات۔ ہما زمانگ ءَ کساس 120 شاعر کہ استیں نامدار اتنت، بلے چریشاں بازینی شعر گار و گور بوتگ۔ اگاں چہ آ زمانگ ءَ بازیں عرب شاعری ءَ کہ استیں مز و لالچ ءِ، انعام ءِ لالچ ءَ بادشاہ و میرانی ستا و توسیپ ءَ ہما شاعراں شعر نہ گوشت، بلے پدا ہوں دو شاعر کہ استیں انچین اتنت، چو کہ النابغہ الذبیانی و حسان بن ثابت کہ آہاں بادشاہ و سردارانی ساڑا و ستاہا شعر نبشتہ کت۔ بدوی زمانگ ءِ شاعرانی شعرانی تہا زنگ و گلہ و معصیت باز ات۔ زنگ اش جت، گلہ کت، بلے آنی ہیالانی تہا جھلانکی و زیبائی کہ استیں ہست ات۔ زیبائی نیست ات، بلکیں چار و شبینا چہ زبہر اتنت آ شعر۔ البت ندارگانی بیان و وتی اشتر و اسپانی ستا و توسیپا زمین و آزمانش یک کتگ اتنت۔ چونائی ءَ وا عربانی جاہلی ءِ زمانگ ءَ کہ استیں بازیں شاعری نامدار ات کہ آنی شاعری ماں عربی ءِ زبان و بیان و مول و مقصد ءِ جہت ءَ یک جتائیں بستارے آہاں داشتگ ات۔ بلے چریشاں یک ہاسیں ٹکے گیشتر نامدار ات کہ آہاں ماں عربی زبان ءَ اصحاب معلقات اش گوشت۔ ایشی بارہ ما پیسرا ہم کسے گپ جت۔ بزاں ہما شاعر کہ آہانی ساڑا و سپتی شعر قصیدہ ماں خانہ کعبہ ءَ درنجگ بوتگ اتنت۔ عرب راجدپتر ءِ تہا عکاظ ءِ باروا باز جاگہ نبشتہ انت۔ اسلام ءَ چہ پیسر عکاظ ءِ بازار پہ ازم، بیپار و شعر و لبزانک و مردمانی دچار کپگ ءِ یک بنجاہے ات، یک مارکیٹے ات۔ ادا ہر وہدا ہاسیں میڑہ برجمینگ بوتگ اتنت۔ ہر یکے ءَ وتی وتی ازم پیش داشت، اسپ تاچی کت، نشانگ بازی کت، لیب و گوازی ءَ ابید شعری مقابلہ و دیوان ہم کہ استیں برجمینگ بوتگ اتنت۔ گیشتر شعری دیوانانی کہ استیں پاگواجہ، انچو کہ مرچی زمانگ ءَ مئے کرا پاگواجہ استیں دیوانانی، آ زمانگ ءَ پاگواجہ النابغہ الذبیانی ات۔ ہر یکے اتک و دیوان ءَ وتی شعر ونت۔ دیوان ءِ گڈسرا دیوان ءِ پاگواجہ ءَ فیصلہ داتگ ات کہ اے سال ءَ کجام شاعر ءِ قصیدہ درستاں چہ گیشتر وشتر و تامدار بوتگ۔ پدا ہما شاعر ءِ قصیدہ گوں سہر ءِ ہاپاں نبشتہ کنگ بوتگ ات و ماں خانہ کعبہ ءَ درنجگ بوتگ ات۔ اے وڑیں قصیدہ معلقہ بزاں خانہ کعبہ ءَ درتکگیں قصیدہ گوشگ بوتگ اتنت۔ ہمے حساب ءَ بازیں شاعرانی تہا کہ اسلام ءَ چہ پیسر کہ نامدار اتنت، ہشت شاعر ءِ شعر ماں عکاظ ءِ میڑہ ءَ کہ اول نمبر اتکگ اتنت، ماں خانہ کعبہ ءَ درنجگ بوتگ اتنت۔ باز شاں تہا ہم گوشت۔ و ہمے شاعر ہما زمانگ ءِ سروکیں شاعر گوشگ بنت کہ آہانی نام چوش انت: امرؤ القیس، النابغہ الذبیانی، و زہیر ابن ابی سلمہ، عنترہ بن شداد العبسی، دگہ کہ العشا قیس، طرفہ بن العبد، عمرو بن کلثوم، لبید بن ربیعہ، و ہمیش داں کہ استیں آ زمانگ ءِ شاعر۔ بلے اے شاعرانی تہا امرؤ القیس ءِ بستار چہ اے دگہ درستیں شاعراں مستر ات و آ ہما زمانگ ءِ سروکیں شاعر منگ بوتگ ات۔ آئرا الملک الفلیل پمیشکا گوشتش کہ آ شراب و کہ استیں کباب و حسن و زیبائی ءِ شیدائی ات۔ امرؤ القیس ءَ درستاں چہ پیسر عربی شاعری ءِ تہا وتی یار ءِ دیارا، وتی دوست ءِ دیارا اوشتات و گریوگ ءِ رسم و ربیدگ بندات کت۔ بزاں آئی ءَ وتی شعرانی تہا وتی دوست ءِ زنگ ہم جت، آئی ءِ توصیف ہم کت، آئی ءَ گریت ہم، آئی ءَ ہر چیز کہ استیں وتی شاعری ءِ تہا آورت۔ آئی ءَ وتی معلقہ ءِ تہا اسپ و یار ءِ قد و بالاد و ترسناکیں شپ و آئی ءِ دراجی و ہور ءِ گوارگ ءِ انچو ندارہ کشی گوں ازمکاری و وش زبانی ءَ کتگ ات کہ چد و پیسر کس ءَ چوشیں شعر پر نہ بستگ ات۔ پمیشکا ماں عربی لبزانک ءِ تہا آئی ءِ معلقہ اولی قطار ءَ ایر انت۔ اصحاب معلقات ءِ تہا دومی شاعر کہ آئی ءَ نام و ارزشتے است ات، آ النابغہ الذبیانی ات۔ آئی ءَ وتی شعرانی تہا بنی آدم ءِ مارشت و باہندانی جوانیں وڑے ءَ درانگازی کتگ ات۔ دوستاں، شما الما اے گپ ءِ سرا جیڑت کہ من ءَ گپ جی آر ملا ءِ سرا جنگی انت و من گپاں ہاں شاعری ءِ جند ءِ باروا و پدا عربی کہ استیں شاعری ءِ بارا۔ جی ہو، منی دوستاں، اگاں مارا یک شاعری ءِ جند ءُ آئی ءِ شعری قد ءُ بالاد کہ استیں زانگی ایں، گڑا مارا الم ءَ راجدپتر ءِ تاکدیم لیٹینگی ایں۔ ہمے عہد ءَ کہ مراد ساحر نبشتہ کنگ ءَ ایں، ہمے عہد ءَ کہ بشیر بیدار نبشتہ کنگ ءَ ایں، ہمے زمانگ ءَ کہ کریم دشتی، عطا شاد، محمد حسین عنقا ءُ ہمے زمانگ ءَ کہ جی آر ملا نبشتہ کنگ ءَ ایں، اے وت یک انچیں عہد ءُ زمانگے کہ اگاں ما عہد ءُ زمانگ ءَ گوں ہما زمانگ ءِ شاعرانی کہ من نام گپتن ہمدپ بکنیں، تہ ما شاعرانی شعری قد ءُ بالاد مئے شاعرانی سک مزن ءُ بالا ایں۔ نوں من جہد کناں کہ کمے جی آر ملا ءِ درشانداب، آئی ءِ چیدگ ءُ لیکہانی سرا گوں وتی کسانیں زانت ءَ لہتے گپ بجناں، چیا کہ چہ من ءَ ہزار درجگ زانتکار، کواس ءُ کوہ بالادیں شاعر ءُ نبشتہ کار بشیر بیدار ءُ اے آر داد ءُ دگہ شاعرانی بارہ ءَ کہ استیں گپ جتا، نبشتہ کارانی گپ جتا، آ شرتر کہ استیں جی آر ملا ءِ شاعری ءِ سرا گپ جت کناں، نبشتہ کت کناں، عطا ءِ سرا گپ جت کناں، قاضی ءِ سرا گپ جت کناں، اے دگہ شاعرانی بارہ ءَ۔ دوستاں، نبشتہ ءِ پڑا آ ترے آزمانک بہ بیت یا کہ شعر، چیدگ نویسی یک مزنیں ارزشت ءُ بستارے داریت۔ وہدے ما یک شعری دپترے کہ وانیں، تہ آئی ءِ تہا لچہ ءُ دستونک دوئیں بنت، بلے گیشتر دستونک مردم ءَ وتی نیمگ ءَ کش انت۔ بوت کنت کہ ایشی ءِ سوب مئے چاگرد ءِ دستونک پسندی ءِ تب انت، یا بوت کنت کہ شعرانی ہمتنگی ءَ وانگ ءَ مردم ءَ وشتریں کیفے رسیت۔ اے نہ کہ مردم نظم نہ واناں، لچہ نہ واناں، دوست نہ بیت۔ اے چوشیں جیڑہ ئے نہ انت۔ شعری کہ استیں ازمکاری ءُ پہتہ کاری شعر ءِ ارزشت ءُ بستار ءَ پدر کنت ءُ پدا ہمے کتہ کاری وانوک ءِ تب ءَ گوں وتا بارت ءُ آئی ءَ رامگ کنت، آئی ءَ گوں وتا ہمروان کنت۔ پیسری وہدا کہ شاعر رد ءُ پیش رد ءُ چار ءُ شبین ءِ پابند ءُ واستیگ اتاں، نوکیں شعری پڑ ءِ تہا چوشیں حصار ءُ بندے نیست ات۔ مرچیگیں، بزاں مرچی نوکیں شاعری تہا چوشیں پابندی نیست۔ مرچیگیں شاعر ءَ وزن ءُ پیش رد شعری بندانی تہا چیر داتگ انت ءُ گیشتر دروشم سازی ءِ نیمگ ءَ دلگوش داری بوگ ءَ انت۔ دروشمانی وتی لوٹ انت کہ ہبر تاں شعری دو بند ءَ گیش شاہگان ءُ مانادار بیت ءُ مصرعانی ہمتنگی ءِ کہ استیں سیر بپروشیت۔ چیدگ ءُ چہر شعر ءِ تہا دروشم ساز انت، آئی ءَ زیبدار کن انت شعر ءَ۔ پہ درور ءَ ما جی آر ملا ءِ اے دستونک ءَ چاریں کہ شپ ءُ بام جی آر ملا، ملا ءَ چون کارمرز کتگ ات ءُ شپ ءِ بدل بوگ ءُ پاس ءِ پرترگ چون وتی شعر ءِ تہا آئی ءَ کمال دنت۔ رنگ برگشت شپ ءِ انگہ بلے بام نہ بی۔ رنگ برگشت شپ ءِ انگہ بلے بام نہ بی، تلوساں من پہ سباہ ءَ من ءَ آرام نہ بی۔ ءُ دیمترا شعر ءِ نازرکی ءُ زیبائی ءَ بچارت کہ جی آر ملا چی گوشی؟ بے کسی مہر ءَ کسی مرتگیں دل بود نہ کنت۔ بے کسی مہر ءَ کسی مرتگیں دل بود نہ کنت، انچو بے آپ ءَ کشارے کدی ہزام نہ بیت۔ انچو بے آپ ءَ کشارے کدی ہزام نہ بیت۔ چے من ءُ ماہگل ءُ چے شانتل ءُ بلانی کپوت۔ چے من ءُ ماہگل ءُ چے شانتل ءُ بلانی کپوت، زگریں روچانی تہا کئے کیا ہوشام نہ بیت۔ زگریں روچانی تہا کئے کیا ہوشام نہ بیت۔ ءُ مہر ءِ گپا کن ئے، ہئے ہئے کہ ما حیرات بہ باں۔ مہر ءِ گپا کن ئے، ہئے ہئے کہ ما حیرات بہ باں، لذتے انچیں کہ دنیا ءِ دگہ تام نہ بیت۔ لذتے انچیں کہ دنیا ءِ دگہ تام نہ بیت۔ دگہ جاگہے گوشیت تو شپ ءِ رنگ ءِ تچگ ءُ جہگ ءَ جی آر ملا چون وتی شعر ءِ تہا درانگازیت۔ ندر ءُ کولیگ ءُ مئے حیرات انت تئی درجیں دپ ءِ۔ گپ جن شنکاں کہ تئی گپاں جہیت رنگ شپ ءِ۔ گپ جن شنکاں کہ تئی گپاں جہیت رنگ شپ ءِ۔ جی آر ملا ءِ کستیں مہرانکی شاعری بہ بیت یا گہگیری شاعری، دوئینانی جاہ و بستار چو کوہ ءَ برز انت و پہ من اے کوہ ءِ سر کنگ سک گرانیں کارے۔ مہرواناں، گہگیری پگر یک اندری جبزگے ءِ نام انت۔ ایشی ءِ مول یک گہگیری پگرے ءَ گوں زند گوازینگ انت۔ بزاں چاگردی نابروبری، ظلم و جبرانی ہلاپ ءَ پاد آہگ۔ یک کتکار و لائکیں ساچشتکارے ءَ دائما وتی جبزگانی سرا دسترسی بیت۔ آ وتی ساچشتی درشان ءَ گوں جوانیں وڑے ءَ کنت۔ گہگیری زردے ءَ گوں زندگ بوگ ءِ واہگ و گہگیری کرد و کارانی دوداں گوں دیما جنزگ ءَ اصل ءَ گواچنی زند گوشنت۔ گہگیری پگر ارواہ و دل ءِ کشکاں پچ کنت۔ بلوچی شاعری ءِ تہا گہگیری پگر ءَ وتی چیدگ دائما ایر کتگ و اے دود تاں بنداتی روچاں گوں بلوچاں ہمگرنچ انت۔ شاہ و حاکمانی دور بہ بیت یا برطانیہ ءِ نوک آبادیاتی زمانگ، بلوچ شاعراں گوں وتی لبزانی انجراں ظلم و جور ءِ دیما دیوال مک کتگ و ترس ءَ را وتی نوان ہچبر نہ کتگ۔ بلوچی شاعری ءِ تہا گہگیری پگر ءِ دربرگ ءِ ہاترا دودمانی و چاگردی راستیاناں گوں دیم پہ دیم بوگی انت، چیا کہ اے دودمانی و چاگردی راستی کلیں تک و پہناتانی آدینک انت۔ اے راستی شموشگ نہ بیت کہ وہدے تچوکیں کور ہر چیز ءَ گوں وتا بارت و پدا باریں کجا لیب کنت، بلے دودمان وتا چرے آرا ہر وہدا رکینیت۔ ایشی ءِ بنکی سوب اش انت کہ گہگیری پگر ءِ واہوک نہ ایوکا گوں گہگیری پگرا زند گوازینیت، بلکیں ظلم و جبر ءِ تہاریاں وتی پگر ءِ زرا، وتا زر ءِ آرا دنت و رژنائیں بانداتے درکاریت و آؤکیں پدریچ ءِ ہاترا راجدپتری و دودمانی میراث ءِ سر کنگ ءَ یک جوانیں کردے پیلو کنت۔ بلوچ شاعراں دائما دودمان و ربیدگ ءِ رکینگ ءِ ہاترا گوں مزن جگری ءَ زند ءِ گرانیں چکاسانی دیم داشتگ انت۔ پہ درور من شمارا دہلی ءِ اے لچہ ءَ شمئے دیما واناں۔ آ شعر انت کہ قول انت مارا چہ مرشد و پیراں، دہلی ءِ نقشیں گواتگرا زیراں، من نہ تراں پہ کچڑ و باگیں، اشتگ من نامانی حلب گنجیں، ماہ و مہلنج من دپرہی کنجیں، یل کتن ناکام و دلے رنجیں۔ اے دہلی ءِ شعر ءِ تہا، اے کلاسیکل شاعری ءِ تہا، کستیں شعر مارا گندگا کیت۔ بلوچ راجدپتر ءِ لبزانک ءِ تہا مارا چوشیں بازیں درور دست کپنت کہ بلوچ شاعر ءَ ظلم و نگیگیں جاورانی وہدا وتی پگر ءِ درانگازی وڑے نہ وڑے ءَ کتگ۔ آئی ءَ وتی پگر ظاہر کتگ۔ وہدے کہ پرنگی ماں ماتیں ڈیھ ءِ زرا مان رچنت تہ ہمل جیئند وتی گہگیری پگر ءِ درانگازی ءَ چون کنت؟ آہانی پدریچ و ربیدگی زند ءَ چون ایر جنت و چے گوشی؟ شما شعر ونتہ، شما دیما گوستہ۔ پہ درور جی آر ملا ءِ نامداریں لچہ ءَ بچارت کہ مہرانکی و گہگیری حسابا چہ گلہ، ماسیت و دردا سرریچ انت۔ چطور من ہیال ءِ کتابا بہ پیچاں، چطور من ہیال ءِ کتابا بہ پیچاں، دل ءِ زنگاں باریں چہ پیما بریچاں۔ اے بژن انت و ارمان و سوز انت و سوزمان۔ اے بژن انت و ارمان، اے سوز انت و سوزمان، اے درد انت و ہندو اشان نیست درمان۔ و چطور من ہیال ءِ کتابا بہ پیچاں، چطور من ہیال ءِ کتابا بہ پیچاں، کئی کاگدیں لنٹ بلرزنت پمن، منی مرگ ءِ بژنا چہ موتکے بیارنت۔ منی مرگ ءِ بژنا چہ موتکے بیارنت، یا دردے بمارنت، یا پمن نیکیں دعائے بلوٹنت۔ کئی کاگدیں لنٹ، کئی نگرہیں دست۔ بلرزنت پہ من کہ دادے شہار انت یا دردے بمارنت یا پہ من یک نیکیں دعائے بلوٹنت۔ کیا است منی گم؟ کیا ہست منی گم؟ کئی گونڈلیں چم پہ من ارس گوارنت، پہ من راہ چارنت کہ چہ وت شزارنت۔ چطور من ہیال ءِ کتاب ءَ بہ پیچاں؟ چطور من ہیال ءِ کتاب ءَ بہ پیچاں؟ منی تاسپیں بچ، منی تنگویں برات، منی تاسپیں بچ، منی تنگویں برات، منی سیاد و وارث، منی دوست و دوزواہ کہ چہ وت شزار انت، چہ ایکانی ترسا، چہ گرکانی گرسا نہ انت جست و پرسا کہ باریں کجا شت اے گاریں رمگ مئے، کہ باریں کجا شت اے گاریں رمگ مئے، کہ گرکاں چہ پر انت اے کوہ و دمگ مئے۔ نگنداں شپانکا ببندیت لانکا، بجنت گرکیاں گوں اے گرکانی پانکا۔ بجنت گرکیاں گوں اے گرکانی پانکا۔ و چطور من ہیال ءِ کتاب ءَ بہ پیچاں؟ من نالاں چو بلبل پہ وشیں بہارے، پہ مسکیں ڈگارے، پہ سبزیں کشارے۔ ہمے درد و اندوہ، ہمے بژن و ارمان، ہمے سوز و سوزمان۔ من نالاں چو بلبل، منی بزگیں چم، منی بزگیں چم کننت ارس گلگل۔ بلے، بلے کئی شار ءِ دامن، کئی لیسو ءِ بش، کئی باگ ءِ لمبا، کئی جیگ ءِ دوچاں اے ارساں بریچاں۔ کئی جیگ ءِ دوچاں اے ارساں بریچاں۔ اے زہیرانی مورتاں کجا من بگیچاں؟ چطور من ہیال ءِ کتاب ءَ بہ پیچاں؟ شربنداں، دگہ نیمگے اگاں ما جی آر ملا ءِ شعری زیبائشت بزاں جمالیات ءِ سرا گپ بجنیں تہ جی آر ملا دستونک و لچہ بزاں نظم دوئینانی تہا زیبائشت، آئی ءِ لچہ و نظمانی تہا، غزلانی تہا گوشئے زیبائشت مارا گپ جنگا گندگا کیت۔ زیبائشت ءِ وتی یک، بزاں جمالیات ءِ وتی یک مزنیں تاریخے، یک راجدپترے۔ بنرود ءِ منزلاں گوازینانا باریں چچو ہیال ودی بوتگ انت، چچو ہیال بدل بوتگ انت۔ وت زیبائشت ءَ باریں چچو گالبند سراچتگ انت و انگت اے رد ہمے وڑا برجاہ انت۔ چوشیں جاوراں گڑا پدریں ہبرے کہ چہ زیبائشت ءِ تہا ترکتگیں بازیں جستے ءِ تہا بدلی و سدلی ہم اتکگ۔ ہمے سبب انت کہ ما زیبائشت ءَ یکیں داب ءَ گیشینت نہ کنیں، جمالیات ءَ ما یک لکوڑی ءِ تہا بند کت نہ کنیں۔ گوں جتا جتائیں گیشواریاں ما ایشی ءِ دگہ دگہ تکاں سرپد بوت کنیں۔ ماناداریں لبزانکی و ازمی گالبندانی شررنگی ہمیش انت۔ یونانی فلسفیاں، ہاس کن فیثاغورث ءِ وڑیناں زیبائشت ءَ را فلسفہ ءِ تکے گوشتگ، یہ بہرے گوشتگ۔ ارسطو ءَ ایشرا حسن، حسن ابرم و ازم ءَ چہ نزیکتر لیکتگ۔ و راستی ایش انت کہ چہ ہمے منزل ءَ زیبائشت ءِ باطن ءَ چہ انچیں جست سرکشان بیت کہ آہانی سیادی گوں حسن، حسن ءِ استمان و ساچشتی عمل و ازم ءِ جوہر ءَ انت۔ حالانکہ چد و پیسر سقراط ءَ اے گوں اخلاقیات ءَ ہمگرنچ کتگ و افلاطون ءَ وتی ریپبلک ءِ شریں شہریانی واستہ آہاں زانت و زانت دربرگ ءِ جوانیں راہے دربرگ ءِ جوانیں کشکے گوشتگ ات۔ لیونارڈ ءَ فطرت ءِ شان و زیبائی و ازم ءِ ریشگاناں سرپد بوگ ءِ ہاترا زیبائشت ءِ کمک زرت۔ ہیگل ءَ اشرا زند و ازم ءِ حسن ءِ پجارگ ءِ آدینک لیکت و کائنات ءِ ارواہ ءِ عمل و سساساچی ازم ءِ جاگہ ءَ شوہاز کنان ءَ زیبائشت ءَ رومانیت ءِ قدر و ارزشت ءِ اندازگ کنان ءَ ازمکار ءِ جتائیں زیبائشتی جوانیاناں مزن لیکت۔ کسے ءَ گوشت کہ چاگردی بدلی و بنی آدمی زند ءِ بدلیاں چہ زیبائشتی کیلو بدل بنت۔ ہمے وڑا حسن ءَ را چارگ و مارگ ءِ تب ہم بدل بیت۔ کسے ءَ گوشت کہ حسن کیلو، قدر یا کستیں ویلیوز نہ انت، جوپے و جوپ بدل نہ بیت۔ چہ کیلوانی بدلی ءَ حسن ءَ را چارگ ءِ، مارگ ءِ و چرائی ءَ وشنود بوگ ءِ داب اگاں ہمینچو بدل بہ بیت، بلے بنکی صورت ءَ ہچ بدلی نہ ایت۔ لہتے ہمے ماریت کہ زیبائشت مردم ءِ باطنی جیڑہ ئے۔ ساچشتی عمل ءِ تہا باطنی زیبائشتی تجربگ مزنیں ارزشتے دارنت، بلے ہما تجربگ ڈنی زیبائشتی کیلوانی بکشاتگین انت۔ پدریں گپے کہ چشیں جاوراں زیبائشت ءِ سپت و گیشواری جوانیں وڑے ءَ بوت نہ کنت۔ گوں زیبائشت ءَ سیادی داروکیں اے گیشواری، تعبیر و تفسیر ارزشت دارنت۔ اے لیکہاں چہ ابید دگہ بازیں ہمینچو لیکہ است انت کہ ہمے وڑا ارزشت دارنت۔ اے درست زیبائشت ءِ دگہ دگہ تکانی گیشواری ءَ کننت۔ زیبائشت انت کہ تجربگ ءَ را ازمی تجربگ جوڑ کنت۔ چہ زیبائشت ءَ ازمکار ءِ وژن ءِ تہا شایگانی کئیت۔ من کہ جی آر ملا ءِ لہتے شعرانی بنداں وتی نبشتانک ءَ آسر کناں، زہری ءَ وشی مان انت۔ اے جہان چوش گوشیت۔ زہری ءَ وشی مان انت، اے جہان چوش گوشیت۔ شنک و ہیرات کہ وشی یے بہ بارت زہر ءِ تہا۔ شنک و ہیرات کہ وشی یے بہ بارت زہر ءِ تہا۔ و نیست کسے روک بکنت آسے کہ گناراں دمے۔ نیست کسے روک بکنت آسے کہ گناراں دمے۔ چلگی گرانیں شپے چون گوزیت گوہر ءِ تہا۔ چلگی گرانیں شپے چون گوزیت گوہر ءِ تہا۔ دم کنیت ساہتے بنندیت او ہوائی مرگاں۔ دم کنیت ساہتے بنندیت او ہوائی مرگاں، بلکیں ہالانی کپوت گون انت شمئے چہر ءِ تہا۔ او دوستاں، جی آر ملا ءِ کہ است ما شاعری ءِ بارہ ءَ ہمینچو بگوشیں کم ایں۔ من جی آر ملا ءِ شاعری ءِ بابت ءَ گپا اتاں، ادا کسے نشتگ اتاں، چپ ءُ چاگرد ءَ منی لہتے گونڈو اتکنت کہ آ ہمے شعراں گوش دارگ ءَ، من جست ءَ اتاں وتی زبان ءَ کہ تو چے کنگ ءَ ئے؟ من ہمیش کنگ ءَ کہ شما گوش دارگ ءَ۔ وتا گوں جیڑگ، وتا گوں رپٹگ یک شاعری ءِ ازمی بالاد ءَ پدر کنگ ءِ جہد ءَ۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر ساہ خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ مہر ءُ باہوٹ۔